بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ اما بعد۔ یہ ایک رسالہ ہے، اس کے دو نام ہیں، الاوائل السنبلیہ اور اوائل الاربعین۔ اوائل الاربعین کے معنی 40 کتب حدیث کی پہلی حدیث ہے، اور 40 نہیں، 2-3 زیادہ ہی ہیں، تقریباً 43 کتب حدیث کے اوائل کو جمع کیا ہے۔ اس اوائل میں جو کتابیں اول سے آخر تک ملی ہیں، پہلی جلد بھی اس کی ملی ہے، اس کی تو پہلی حدیث لی ہے۔ اس زمانے میں بعض کتابیں ایسی تھیں جس کی پہلی یا دوسری جلد غائب تھی، تو جو جلد ملی ہے اس کی پہلی حدیث نقل کی ہے۔ اس طریقے پر 43 کتب حدیث کو جمع کیا ہے۔ نام لکھا ہوا ہے اوپر، شیخ محمد سعید سنبل المکی رحمہ اللہ نے۔ یہ حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمۃ اللہ علیہ کے معاصر ہیں۔ انہوں نے یہ سوچا کہ طلبہ اتنی کتابیں کیسے جمع کر پائیں گے، اور جمع بھی ہو جائے تو لے کر کہاں جائیں گے اس کو، تو ایک حدیث لے کر رسالہ بنا دیا، تاکہ اس رسالے کو لے کر جائیں کسی بھی محدث کے پاس اور ان سے وہ تمام روایات پڑھ لیں اور استاد اس کی اجازت دے دے۔ اس طریقے پر اجازت کے سلسلے کو عام کرنے کے لیے انہوں نے یہ اوائل لکھی۔ اس کا نام اوائل الاربعین بھی ہے، اور سنبلیہ بھی کہلاتی ہے ان کی طرف منسوب ہونے کی وجہ سے، الاوائل السنبلیہ، شیخ محمد سعید سنبل رحمہ اللہ کی طرف نسبت کر کے۔ اچھا، یہ ان کی طرف منسوب ہے اور بہت مفید اور معتبر کتاب ہے۔ ویسے اوائل اور حضرات نے بھی لکھی ہیں، ایک ہے الاوائل العجلونیہ، اور اسی طرح مختلف نام سے مختلف اوائل لکھے گئے ہیں۔ اب وہ سب دھیمے دھیمے آ رہے ہیں منظر عام پر۔ الاوائل العجلونیہ ایک شام کے بڑے عالم ہیں، شیخ محمد مطیع الحافظ، 82 سال کی عمر تھی آج سے 2 سال پہلے۔ بعد میں وہاں سے ہجرت کی انہوں نے، اور دبئی میں ان کا قیام ہوا۔ انہوں نے اس کو مرتب کیا ہے اور شائع کیا ہے، اور ان کے پاس اس کی سند موجود ہے۔ تو اللہ تعالیٰ نے مجھے توفیق دی، میں ایک سفر میں جاتے ہوئے دبئی رکا، ان سے ملاقات کی اور ان سے کچھ حدیثیں پڑھ کر اجازت حاصل کی۔ تو وہ اجازت مجھے الاوائل العجلونیہ کی اس کے مرتب سے حاصل ہے۔ اور یہ دوسری کتاب کا چھوٹی کتاب، اس کو تھیلی دو نا، یہ تو مجھے دے دو۔ میں دیکھ لیتا ہوں اسے۔ ایک چیز اور چھوٹ گئی، ٹھیک ہے۔ میں اس کتاب سے واقف نہیں تھا۔ اوائل الاربعین مظاہر سہارنپور میں دور حدیث کے سال میں وہاں تھا۔ حضرت شیخ زکریا رحمۃ اللہ تعالیٰ علیہ کی خانقاہ میں مختلف علماء، خلفاء اور مریدین آیا کرتے تھے، اور میں وہیں پر جو دفتر قدیم کہلاتا تھا اسی کے احاطے میں رہتا تھا، وہیں مہمان خانہ بھی ہے۔ تو ایک عالم مجھے دیکھتے رہے 2-3 روز تک، میں کتابیں لے کر دعوت طلبہ قدیم میں جا کر پڑھتا تھا، پھر آتا تھا۔ تو ایک دفعہ آمنا سامنا ہوا، کہنے بھائی کہاں کے ہو، کیا ہے، کیا پڑھ رہے ہو؟ میں نے بتایا، تو کہا میرے پاس ایک رسالہ ہے اوائل الاربعین، تم اس کو مجھ سے پڑھ لو، میں تمہیں اجازت دوں گا۔ اب یہ تو بعد میں چھپا ہوا ہے جس کو میں نے شائع کیا، وہ صرف 8 صفحے کا چھوٹا سا رسالہ تھا، اور بہت پرانے کاغذات پر، اور نیچے اس کی قیمت لکھی ہوئی تھی 1 پیسہ۔ اس کی قیمت لکھی تھی 1 روپیہ نہیں، 1 پیسہ۔ تو اس زمانے واقعی وہ 8 صفحے کا رسالہ تھا، اس میں یہ پوری کتاب آ گئی۔ تو میں نے ان سے پڑھ لی، انہیں مجھے
اجازت دے دی اور زمانہ گزر گیا، وہ میرے پاس رکھا رہا۔ تو آج سے 15 سال پہلے تقریباً میں انگلینڈ میں تھا، تو وہاں پر ایک ڈاکٹر اکرم ندوی آئے۔ وہ ماشاءاللہ اسانید کے سلسلے میں ان کو بڑا شوق ہے کہ جتنے بھی اساتذہ حدیث مل سکیں سب سے حدیث کی سند حاصل کر لیں۔ تو وہ پہلے دارالعلوم بھی گئے تھے، بلیک برن، بولٹن، وہاں جتنے علماء تھے ان سب سے بھی ملے، وہ حدیث کی اجازت لی۔ پھر انہیں پتہ چلا وہ لیسٹر بھی آئے، لیسٹر میں آ کر مجھ سے ملے۔ میں اپنے مدرسے میں تھا، کہنے لگے کہ آپ سے حدیث پڑھنی ہے۔ میں بھائی کیوں پڑھنی ہے؟ کہ آپ سے اجازت لینی ہے۔ تو ایسی بات میں پتہ چلا کہ دارالعلوم اور فلاں جگہ ہوگا۔ میں کہا جو اساتذہ دارالعلوم کے ہیں وہی میرے بھی اساتذہ ہیں، ان کے جو اساتذہ ہیں، میں بھی مدارالعلوم سے فارغ ہوں، وہ بھی ہیں، مولانا یوسف مطالعہ صاحب ہوں یا مولانا ہاشم صاحب ہوں، وہی اساتذہ ہیں میرے بھی۔ تو آپ کو پڑھنے سے فائدہ کیا ہوگا؟ ہمیں نہیں معلوم تھا کہ وہ اسانید جمع کر رہے ہیں، جتنے مل جائیں اس کے۔ ہمیں خاموش ہو گیا، وہ ویسے ہی پھر بیٹھے رہے، بات کرتے رہے۔ کافی دیر ہو گئی تو مجھے خیال آیا کہ چلو یہ رسالہ بتاؤ۔ تو میں نے نکالا، ان کو بتایا، انہوں نے دیکھا تو وہ کہنے لگے یہ تو عجیب رسالہ ہے آپ کے پاس، میں تو یہ پورا پڑھوں گا اور پھر آپ سے اجازت لوں گا۔ چونکہ وہ پوری دنیا کا دورہ کر رہے تھے، ان کو معلوم تھا کہ کون سی سند کہاں پہنچ رہی ہے اور کتنی اسانید ہے۔ تو انہوں نے یہ دیکھا کہ میں نے یہ رسالہ پڑھا ہے، حضرت مولانا مسعود الہی بیرٹھی ایک بزرگ عالم تھے، حضرت شیخ کے خلفاء میں تھے، وہی وہاں تھے مہمان خانے میں، ان سے پڑھا۔ انہوں نے اپنے والد مولانا عاشق الہی میرٹھی رحمۃ اللہ علیہ سے پڑھا، اور انہوں نے پڑھا شام کے ایک بڑے محدث تھے شیخ بدر الدین دمشقی، اور وہ کثیر الاسانید اور بڑے علماء میں تھے، ان سے پڑھا ہے۔ انہوں نے کہا بھائی یہ سند تو آپ کی بالکل نادر ہے، کہیں بھی نہیں ہے، لہذا میں آپ سے پڑھوں گا۔ اور پڑھ لیا، چلو بیٹھے تھے تو پڑھ لیا۔ اس کے بعد انہوں نے اس کا شور مچا دیا، سمجھے، جن تک ان کی اطلاعات تھی وہ سب کو بتا دیا۔ اب اس کے بعد عرب جو فضلاء نے وہ حملہ کیا ہے مجھ پر، اور بس کبھی یہ آ رہا ہے، کبھی وہ آ رہا ہے، کبھی یہ آ رہا ہے، وہ آ رہا ہے۔ اب ہم مسجد میں آ رہے ہیں تو کوئی ایک آ کے مسلط ہے، کھڑا ہے، پھر کہیں کھانے کے لیے گئے تو وہاں کوئی جمع ہے، ایک تسلسل چل پڑا۔ تو خیر اچھی بات بھی تھی، لیکن اتنا مشغول کر دیا مجھے کہ میں خود حیران ہو گیا۔ اب بہت سے فضلاء عرب آئے، اور پھر ماشاءاللہ اور حضرات نے بھی اس سے فائدہ اٹھایا۔ تو یہ اس کی حقیقت ہے۔ اب کہیں جانا نہ ہوتا ہے تو بھائی بخاری مسلم تو بہت اونچی کتابیں ہیں، میں اسی کی اجازت دیتا ہوں پڑھ کر۔ یہ 43 کتب حدیث کا مجموعہ ہے، اور میں نے جو کچھ پڑھا ہے، یہ اوائل تو ایک ہی نام ہے، حضرت مولانا مسعود الہی میرٹھی رحمہ اللہ۔ ان کا زمانہ حضرت جی مولانا انعام الحسن کا، حضرت مولانا یوسف صاحب کا زمانہ ہے، انہی کے ایک آدھ سال آگے پیچھے مدارالعلوم سے وہ فارغ تھے۔ اور اب اس کے بعد تو پھر انتقال ہو گیا، کبھی جانا بھی نہیں ہوا ان کے پاس میرا۔ تو ان کی سند ہے یہ۔ اس کے علاوہ اس میں کئی اسانید اور بھی ہے۔ ابھی کتاب تو میں صرف 1-2 نسخے لایا تھا، زیادہ ہوتی تو علماء کو میں پیش کرتا۔ خیر پھر کبھی انشاءاللہ تو اس کو میں پڑھ لیتا ہوں، اور سب تو نہیں پڑھ پاؤں گا، 2-3 میں پڑھ لیتا ہوں، پھر آپ میں سے جو بھی پڑھنا چاہیں، اور ماشاءاللہ نوجوان علماء مجھ سے تیز پڑھیں گے تو جلدی ختم ہو جائے گی۔ سب سے پہلے حدیث مسلسل بالاولیہ سناتا ہوں، جو عام محدثین کا طرز ہے، یعنی ہر طالب علم کہتا ہے کہ میں نے فلاں سے پہلی یہ حدیث سنی۔ حضرت عبداللہ ابن عمرو ابن العاص رضی اللہ تعالیٰ عنہ سے منقول ہے، وہ فرماتے ہیں قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم الراحمون یرحمہم الرحمن تبارک و تعالی ارحموا من فی الارض یرحمکم من فی السماء۔ یہ پہلی حدیث مسلسل بالاولیہ کہلاتی ہے۔ غالباً انہوں نے پوری سند لکھی ہے۔
نہیں ملی، واللہ اعلم۔ اس میں ہیں؟ اس میں ہے اس میں ہے۔ ہاں، حضرت شاہ ولی اللہ رحمہ اللہ نے پہلی، میں اس کو پڑھ لیتا ہوں اسی میں سے تاکہ اس کی برکت حاصل ہو جائے۔ عموماً علماء ہند، مظاہر اور دارالعلوم دیوبند کے علماء کی سند اسی طرح پہنچتی ہے کہ حضرت شیخ زکریہ رحمۃ اللہ علیہ یا دارالعلوم دیوبند میں حضرت مولانا حضرت شیخ الہند مولانا محمود حسن، وہ سلسلے دونوں اوپر چل کر شاہ عبد الغنی مجددی دہلوی، اور اوپر حضرت شاہ اسحاق صاحب، پھر حضرت شاہ عبدالعزیز، اس کے بعد حضرت شاہ ولی اللہ تک پہنچتی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اب حضرت شاہ ولی اللہ رحمہ اللہ اپنی سند بیان کر رہے ہیں، وہ پڑھتا ہوں۔ الحمد للہ الذی رفع اقدار العلماء باتصال سند بسید الانبیاء وجعل اتصال السند خصیصة بهذه الأمة المرحومة وناهيك به من العلیاء وجعل المسلسل من الاسانید كالشمس من نجوم السماء واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان سيدنا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. اما بعد فيقول العبد المفتقر الى رحمة الله الكريم احمد المدعو بولي الله بن عبد الرحيم الدهلوي العمري احسن الله اليه والى مشايخه ووالديه. هذه طائفة من الأحاديث المسلسلة جمعتها وسميتها بالفول المبين في المسلسل من حديث النبي الأمين صلى الله عليه وسلم، وأسأل الله تعالى أن يجعل جمعها قربة إليه إنه حميد مجيد. الحديث المسلسل بالأولية. قال الفقيه ولي الله في عنه حدثني السيد عمر من لفظه تجاه قبر النبي صلى الله عليه وسلم وهو أول حديث سمعته منه. قال حدثني جدي الشيخ عبد الله بن سالم البصري قال وهو أول حديث سمعته منه. قال حدثنا الشيخ يحيى بن محمد الشهير بالشاوي قال وهو أول حديث سمعناه منه. قال أخبرنا بالشيخ سعيد بن إبراهيم الجزائري المفتي الشهير بقدورة قال وهو أول حديث سمعته منه. قال أخبرنا به الشيخ المحقق سعيد بن محمد المقري قال وهو أول حديث سمعته منه عن الولي الكامل أحمد حجي الوهراني قال وهو أول حديث سمعته منه. قال عن شيخ الإسلام العارف بالله تعالى سيدي إبراهيم التازي قال وهو أول حديث سمعته منه. قال قرأت على المحدث الرباني بالفتح محمد بن أبي بكر بن الحسين المراقي قال وهو أول حديث قرأت عليه. يا أول چھوٹ گیا. قال سمعت من لفظ شيخنا زين الدين عبد الرحيم من الحسين العراقي قال وهو أول حديث سمعته منه. قال حدثنا أبو الفتح محمد بن محمد بن إبراهيم البكري الميدومي قال وهو أول حديث سمعته منه. قال أخبرنا النجيب أبو الفرج عبد اللطيف بن عبد المنعم الحراني قال وهو أول حديث سمعته منه. قال أخبرنا الحافظ أبو الفرج عبد الرحمن بن الجوزي قال وهو أول حديث سمعته منه. قال أخبرنا أبو سعيد إسماعيل بن أبي صالح النيسابوري قال وهو أول حديث سمعته منه. قال أخبرنا والدي أبو صالح أحمد بن عبد الملك المؤذن قال وهو أول حديث سمعته منه. قال أخبرنا أبو طاهر محمد بن محمش الزيادي قال وهو أول حديث سمعته منه. قال أخبرنا أبو حامد أحمد بن محمد بن يحيى البزاز قال وهو أول حديث سمعناه منه. قال حدثنا عبد الرحمن بن بشر بن الحكم قال وهو أول حديث سمعته منه. قال أخبرنا سفيان بن عيينة قال وهو أول حديث سمعته منه عن عمرو بن دينار عن أبي قابوس مولى عبد الله بن عمرو بن العاص عن عبد الله بن عمرو بن العاص رضي الله تعالى عنهما وعنهم أن رسول الله صلى الله عليه وسلم قال الراحمون يرحمهم الرحمن تبارك وتعالى ارحموا من في الأرض يرحمكم من في السماء. قال زين العراقي هذا حديث صحيح أخرجه أبو داود والترمذي جميعا من طريق ابن عيينة بإسناده. وقال للجملة الثانية متابعة عند أحمد لفظها ارحموا ترحموا. قلت والجملة الأولى شواهدها كثيرة في الصحيحين وغيرهما. بس یہ ہو گئی پہلی حدیث. اب اس کے بعد الاوائل السنبلیہ کے ایک دو حدیث پڑھ کر جو حضرات پڑھنا چاہیں ان کو اس کی اجازت ہے. بسم اللہ الرحمن الرحیم.
وبالإسناد المتصل مني إلى الإمام أبي عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم الجعفي البخاري رحمه الله، وهو أول حديث من كتاب الجامع الصحيح. فقال: باب كيف كان بدء الوحي إلى رسول الله صلى الله عليه وسلم، وقول الله عز وجل: إنا أوحينا إليك كما أوحينا إلى نوح والنبيين من بعده. وبه قال حدثنا الحميدي قال حدثنا سفيان قال حدثنا يحيى بن سعيد الأنصاري قال أخبرني محمد بن إبراهيم التيمي أنه سمع علقمة بن وقاص الليثي يقول: سمعت عمر بن الخطاب رضي الله عنه على المنبر يقول: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، فمن كانت هجرته إلى دنيا يصيبها أو امرأة ينكحها فهجرته إلى ما هاجر إليه. کیونکہ امام بخاری نے یہ حدیث میں ایک جملہ چھوڑ دیا ہے پہلی حدیث میں، لہذا یہاں وہ نہیں ہے، لیکن اور کتابوں میں وہ آ جائے گی. وبالإسناد المتصل مني إلى الإمام مسلم بن الحجاج في أول كتابه بسنده المتصل إلى يحيى بن يعمر قال: كان أول من قال في القدر بالبصرة معبد الجهني، فانطلقت أنا وحميد بن عبد الرحمن الحميري حاجين أو معتمرين، فقلنا: لو لقينا أحدا من أصحاب رسول الله صلى الله عليه وسلم فسألناه عما يقول هؤلاء في القدر، ووفق لنا عبد الله بن عمر رضي الله تعالى عنهما داخلا المسجد، فاكتنفت أنا وصاحبي أحدنا عن يميني والآخر عن شماله، فظننت أن صاحبي سيكر الكلام إلي، فقلت: أبا عبد الرحمن، إنه قد ظهر قبلنا ناس يقرؤون القرآن ويتقفرون العلم ويأخذون بمتشابه العلم، وذكر من شأنهم أنهم يزعمون لا قدر وأن الأمر أنف، فقال: إذا لقيت أولئك فأخبرهم أني بريء منهم وأنهم براء مني، والذي يحلف به عبد الله بن عمر لو أن لأحد مثل أحد ذهبا فأنفقه ما قبل منه حتى يؤمن بالقدر، وفي رواية كله خيره وشره. ثم قال: حدثني أبي عمر بن الخطاب رضي الله تعالى عنه قال: بينما نحن عند رسول الله صلى الله عليه وسلم ذات يوم اطلع علينا رجل شديد بياض الثوب شديد سواد الشعر لا يرى عليه أثر السفر ولا يعرفه منا أحد. یہاں الحدیث کر دی ہے لیکن اس میں مکمل ہے، میں اس میں سے پڑھ لیتا ہوں. ولا يعرفه منا أحد حتى جلس إلى النبي صلى الله عليه وسلم فأسند ركبتيه إلى ركبتيه ووضع كفيه على فخذيه وقال: يا محمد، أخبرني عن الإسلام. فقال رسول الله صلى الله عليه وسلم: الإسلام أن تشهد أن لا إله إلا الله وأن محمد رسول الله وتقيم الصلاة وتؤتي الزكاة وتصوم رمضان وتحج البيت إن استطعت إليه سبيلا. قال: صدقت. قال: فعجبنا له يسأله ويصدقه. قال: فأخبرني عن الإيمان. قال: أن تؤمن بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر وتؤمن بالقدر خيره وشره. قال: صدقت. قال: فأخبرني عن الإحسان. قال: أن تعبد الله كأنك تراه فإن لم تكن تراه فإنه يراك. قال: فأخبرني عن الساعة. قال: ما المسؤول عنها بأعلم من السائل. قال: فأخبرني عن أماراتها. قال: أن تلد الأمة ربتها وأن ترى الحفاة العراة العالة رعاء الشاء يتطاولون في البنيان. قال: ثم انطلق فلبثت مليا ثم قال لي: يا عمر، أتدري من السائل؟ قلت: الله ورسوله أعلم. قال: فإنه جبريل أتاكم يعلمكم دينكم. بسم الله الرحمن الرحيم، وصلى الله تعالى على سيدنا ونبينا محمد وعلى آله وصحبه. ومن إسناد المتصل من الإمام أبي داود وسليمان بن السجستاني في أول كتابه بسند المتصل إلى المغيرة بن شعبة رضي الله عنه أن النبي صلى الله تعالى عليه وسلم قال: كان إذا ذهب المذهب أبعد وجوب الطهارة للصلاة. ومن إسناد المتصل منه للإمام أبي عيسى محمد بن عيسى بن ثورة الترمذي بسنده المتصل إلى عمر بن الخطاب رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: لا تقبل صلاة بغير طهور ولا صدقة بغير.
नंबर 4 4 है ना, नंबर 5. بسم الله الرحمن الرحيم. غسل اليدين قبل الوضوء. وبالإسناد المتصل منكم إلى الإمام أبي عبد الرحمن أحمد بن شعيب بن علي النسائي بسنده المتصل إلى أبي هريرة رضي الله تعالى عنه وعنهم أن النبي صلى الله عليه وسلم قال: إذا استيقظ أحدكم من نومه فلا يغمس يده في وضوئه حتى يغسلها 3 فإن أحدكم لا يدري أين باتت يده. اتباع هدي النبي صلى الله عليه وسلم. وبالإسناد المتصل منكم إلى الإمام أبي عبد الله محمد بن يزيد بن ماجه القزويني بسنده المتصل إلى أبي هريرة رضي الله تعالى عنه وعنهم أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ما أمرتكم به فخذوه وما نهيتكم عنه فانتهوا. उन्वान की ज़रूरत नहीं है, उन्वान तो मैंने लिखे हैं. وبالسند وبالإسناد المتصل منكم إلى الإمام أبي عبد الله محمد بن عبد الرحمن الدارمي بسنده المتصل إلى عبد الله رضي الله عنه قال: قال رجل: يا رسول الله، فيؤاخذ الرجل بما عمل في الجاهلية؟ قال: من أحسن في الإسلام لم يؤاخذ بما كان عمل في الجاهلية، ومن أساء في الإسلام أخذ بالأول والآخر. وبالإسناد المتصل منكم إلى الإمام الحجة مالك بن أنس عن ابن شهاب أن عمر بن عبد العزيز أخر الصلاة يوما وهو بالكوفة، فدخل عليه أروة بن الزبير فأخبره أن المغيرة أخر الصلاة يوما، فدخل عليه أبو مسعود الأنصاري رضي الله تعالى عنه فقال: ما هذا يا مغيرة؟ أليس قد علمت أن جبريل نزل فصلى رسول الله صلى الله عليه وسلم، ثم صلى فصلى رسول الله صلى الله عليه وسلم، ثم صلى فصلى رسول الله صلى الله عليه وسلم، ثم صلى فصلى رسول الله صلى الله عليه وسلم، ثم صلى فصلى رسول الله صلى الله عليه وسلم، ثم قال: بهذا أمرت. فقال عمر بن عبد العزيز: اعلم ما تحدث به يا عروة، أو أن جبريل هو الذي أقام لرسول الله صلى الله عليه وسلم وقت الصلاة؟ قال عروة: كذلك كان بشير بن أبي مسعود يحدث عن أبيه. قال عروة: ولقد حدثتني عائشة زوج النبي صلى الله عليه وسلم رضي الله عنها أن رسول الله صلى الله عليه وسلم كان يصلي العصر والشمس في حجرتها قبل أن تظهر. जो जवान पढ़ना चाहें जवानों को तो खूब माशाल्लाह मशक होती है. नंबर 9 بالإسناد المتصل منكم إلى الإمام محمد بن الحسن الشيباني صاحب أبي حنيفة في موطئه عن الإمام مالك وغيره بسنده المتصل إلى عبد الله بن رافع مولى أم سلمة رضي الله عنها زوج النبي صلى الله عليه وسلم عن أبي هريرة رضي الله عنه أنه سأله عن الصلاة قال أبو هريرة رضي الله عنه: أنا أصبرك صل الظهر إذا كان ظلك مثلك، والعصر إذا كان ظلك مثليك، والمغرب إذا غربت الشمس، والعشاء ما بينك وبين ثلثي الليل، فإن نمت إلى نصف الليل فلا نامت عيناك وصل الصبح بغلس. وبالإسناد المتصل منكم إلى الإمام الأعظم أبي حنيفة النعمان بن الثابت عن عبد الله بن أنيس رضي الله عنه صاحب رسول الله صلى الله عليه وسلم أنه قال: حبك للشيء يعمي ويسم. وبالإسناد المتصل منكم إلى الإمام محمد بن إدريس الشافعي برواية الربيع بن سليمان بسنده المتصل إلى المغيرة بن أبي بردة أنه سمع أبا هريرة رضي الله عنه يقول: سأل رجل رسول الله صلى الله عليه وسلم فقال: يا رسول الله، إنا نركب البحر ونحمل معنا القليل من الماء، فإن توضأنا به عطشنا، أفنتوضأ من ماء البحر؟ فقال رسول الله صلى الله عليه وسلم: هو الطهور ماؤه الحل ميتته. وبالإسناد المتصل منكم إليه في سننه برواية إسماعيل بن يحيى المزني بسنده المتصل إلى أنس بن مالك رضي الله عنه يقول: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا حضر العشاء أو قيمت الصلاة فابدأوا بالعشاء. وبالإسناد المتصل منكم إلى الإمام أحمد بن محمد إسناد المتصل إلى قيس قال: قام أبو بكر رضي الله عنه فحمد الله وأثنى عليه ثم قال: يا أيها الناس،
إنكم تقرؤون هذه الآية يا أيها الذين آمنوا عليكم أنفسكم لا يضركم من ضل إذا اهتديتم وإنا سمعنا رسول الله صلى الله عليه وسلم يقول إن الناس إذا رأوا المنكر فلم يغيروه أوشك أن يعمهم الله بعقابه. وبالإسناد المتصل منكم إلى الإمام محمد بن الحسن الشيباني في أول كتابه المسمى بالآثار بسنده المتصل إلى عمر بن الخطاب رضي الله تعالى عنه أنه توضأ فغسل يديه مثنى وتمضمض مثنى واستنشق مثنى وغسل وجهه مثنى وغسل ذراعيه مثنى مقبلا ومدبرا ومسح رأسه مثنى وغسل رجليه مثنى. وبالإسناد المتصل منكم إلى الإمام أبي الحسن علي بن عمر ابن أحمد الدارقطني بسند المتصل إلى عمر بن الخطاب رضي الله عنه قال سئل رسول الله صلى الله عليه وسلم عن ما يكون بأرض فلاة وما ينوبه من السباع والدواب فقال إذا كان الماء قلتين لم ينجسه شيء. وقال ابن أبي الصفا لم يحمل الخبث. وقال ابن عبادة مثله. وبالإسناد المتصل من إلى الشيخ الإمام الحافظ أبي نعيم في كتابه المستخرج على صحيح مسلم بسند المتصل إلى يحيى بن يعمر القرشي قال كان أول من قال في القدر معاذ الجهني بالبصرة فانطلقت أنا وحميد بن عبد الرحمن الحميري حجاجا فلما قدمنا قلنا لو لقينا بعض أصحاب النبي صلى الله عليه وسلم فسألناه عما يقول هؤلاء القوم في القدر. فلما دخلنا المسجد إذا نحن بعبد الله بن عمر رضي الله تعالى عنهما فأتيناه فسلمنا عليه فاكتنفته أنا وصاحبي إلى آخر ما مر في حديث مسلم. وبالإسناد المتصل من الإمام أبي مسلم القشي في سننه بسند المتصل إلى جابر بن عبد الله رضي الله تعالى عنهما أن رسول الله صلى الله عليه وسلم قال من أحيا أرضا ميتة فله أجر وما أكلت العافية منها فهو له صدقة. और कोई चाहे भाई शौक से थोड़ा मैं युरीद मिनकुम नंबर 18 وبالإسناد المتصل منكم إلى الإمام سعيد بن منصور في سننه بسنده المتصل إلى عبد الرحمن بن أبي ليلى رضي الله عنه وعنهم أن رسول الله صلى الله عليه وسلم اهتم للصلاة كيف يجمع الناس لها فقال لقد هممت أن أبعث رجالا فيقوم كل واحد منهم على أطم من أعطام المدينة فيؤذن كل رجل منهم من يليه فلم يعجبه ذلك فذكروا الناقوس فلم يعجبه ذلك فانصرف عبد الله بن زيد مهتما لهم رسول الله صلى الله عليه وسلم فأولي الأذان في منامه فلما أصبح غدا فقال يا رسول الله رأيت رجلا على سقف المسجد عليه ثوبان أخضران ينادي بالأذان فزعم أنه أذن مثنى الأذان كله ثم قعد قعدة ثم عاد فقال مثل قوله الأول فلما بلغ هيا على الصلاة قال قد قامت الصلاة الله أكبر لا إله إلا الله فقام عمر بن الخطاب رضي الله عنه فقال يا رسول الله وأنا قد أطاف بي الليلة مثل الذي أطاف به فقال ما منعك أن تخبرنا فقال سبقني عبد الله بن زيد فاستحييت فأعجب بذلك المسلمون فكانت سنة بعد وأمر بلالا فأذن. وبالإسناد المتصل منكم إلى الإمام أبي بكر عبد الله بن محمد بن أبي شيبة بسنده المتصل إلى أنس بن مالك رضي الله عنه وعنهم أنه قال كان النبي صلى الله عليه وسلم إذا دخل الخلاء قال أعوذ بالله من الخبث والخبائث. وبالإسناد المتصل منكم إلى الإمام البغوي محيي السنة الحسين بن مسعود في شرح السنة بسنده المتصل إلى عمر بن الخطاب رضي الله عنه وعنهم أنه قال رسول الله صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله ومن كانت هجرته إلى دنيا يصيبها أو امرأة ينكحها فهجرته إلى ما هاجر إليه. وبالإسناد المتصل منكم إليه في المصابي بسنده المتصل إلى أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال وددت أني رأيت إخواننا قالوا يا رسول الله ألسنا بإخوانك قال بل أنتم أصحابي وإخواننا الذين يأتون من بعد وأنا فرطهم على الخوض. وبالإسناد المتصل منكم إلى الإمام الحافظ أبي داود الطيالسي بسنده المتصل إلى علي رضي الله تعالى عنه وعنهم يقول
كنت إذا سمعت من رسول الله صلى الله عليه وسلم حديثا ينفعني الله بما شاء أن ينفعني. قال علي: وحدثني أبو بكر وصدق أبو بكر أن رسول الله صلى الله عليه وسلم قال: ما من عبد يذنب ذنبا ثم يتوضأ ثم يصلي ركعتين ثم يستغفر الله إلا غفر له. ثم تلا هذه الآية: والذين إذا فعلوا فاحشة أو ظلموا أنفسهم الآية. والآية الأخرى: ومن يعمل سوءا أو يظلم نفسه الآية. وبالإسناد المتصل منكم إلى الإمام عبد بن حميد بن نصر الكسي بسنده المتصل إلى أبي بكر الصديق رضي الله تعالى عنه أنه قال: إنكم تقرؤون هذه الآية: يا أيها الذين آمنوا عليكم أنفسكم لا يضركم من ضل إذا اهتديتم. وإني سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: إن الناس إذا رأوا الظالم فلم يأخذوا على يديه أوشك أن يعمهم الله بعقابه. وبالإسناد المتصل منكم إلى الإمام الحارث بن محمد بن أسامة في مسنده بسنده المتصل إلى عبد الله بن عمر رضي الله تعالى عنهما وعنهم أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: المسلم من سلم المسلمون من لسانه ويده، والمهاجر من هجر ما نهى الله عنه. وبالإسناد المتصل منكم إلى الإمام الحافظ الفقيه أبي بكر البزار بسنده المتصل إلى عمر بن الخطاب رضي الله تعالى عنه قال: لما تأيمت حفصة من خنيس ابن حذافة السهمي، وكان من أصحاب النبي صلى الله عليه وسلم، قد شهد بدرا فتوفي بالمدينة. قال عمر: فلقيت عثمان بن عفان فعرضت عليه حفصة فقلت: إن شئت أنكحتك حفصة بنت عمر. فقال: سأنظر في أمري. فلبثت لياليا ثم لقيني فقال: إني لا أريد أن أتزوج في يوم هذا. ثم لقيت أبا بكر فعرضت عليه حفصة فقلت: إن شئت أنكحتك حفصة بنت عمر. فصمت أبو بكر فلم يرجع إلي شيئا، فكنت عليه أوجد مني على عثمان. فلبثت ليالي ثم خطبها إلي رسول الله صلى الله عليه وسلم فأنكحتها إياه. فلقيني أبو بكر فقال: لعلك وجدت علي حينما عرضت علي حفصة، وما منعني إلا أني كنت علمت أن رسول الله صلى الله عليه وسلم قد ذكر حفصة، فلم أكن لأفشي سر رسول الله صلى الله عليه وسلم، ولو تركها قبلتها أو نكحتها. وبالإسناد المتصل منكم إلى الإمام أبي يعلى الموصلي في مسند أبي بكر بسنده المتصل إلى أبي بكر الصديق رضي الله تعالى عنه وعنهم أنه قال: قلت: يا رسول الله، ما نجاة هذا الأمر الذي نحن فيه؟ قال: من شهد أن لا إله إلا الله فهو له نجاة. وبالإسناد المتصل منكم إليه أيضا في معجمه بسنده المتصل إلى عائشة رضي الله تعالى عنها وعنهم قال: قلت: يا رسول الله، أخبرني عن ابن عمي عبد الله بن جدعان. قال النبي صلى الله عليه وسلم: وما كان؟ قالت: قلت: ينحر الكوماء ويكرم الجار ويقري الضيف ويصدق الحديث ويوفي بالذمة ويصل الرحم ويفك العانية ويطعم الطعام ويؤدي الأمانة. قال: هل قال يوما واحدا: اللهم إني أعوذ بك من نار جهنم؟ قلت: لا. وما كان يدري ما جهنم؟ قال: فلا إذن. وبالإسناد المتصل منكم إلى الحافظ الإمام عبد الله بن المبارك بسنده المتصل إلى السائب بن يزيد رضي الله تعالى عنهما أن شريع الحضرمي ذكر عند النبي صلى الله عليه وسلم فقال: ذلك رجل لا يتسود القرآن. وبالإسناد المتصل لا يتوسد القرآن. وبالإسناد المتصل منكم إلى الإمام الحافظ أبي عبد الله الحكيم الترمذي بسنده المتصل إلى